السلام عليكم، مرحبا بكم تلاميذي الأعزاء. في هذا الدرس ديال اليوم غادي نشوفو الكالكول ليترال لا فاكتوريزاسيون. الوغ نعطيكم لي زيكسبرسيون نديرو لهم لا فاكتوريزاسيون ديالهم. الوغ نبداو بلي بلو سامبل او بلو كومبليكي. داكور، إذا أول إكسبرسيون هي 3x بلس 21. 3x بلس 21. الوغ قبل ما نبدا في الفاكتوريزاسيون خصني نشوف ناناليزي ولا نيكزاميني ليكسبرسيون اللي عطاني. الوغ هنا عطاني 3x بلس 27. اذا شنو هو الفاكتور كومان اللي ممكن يكون بهاد لي اونتر لي سي دو تيرم؟ الوغ شوفوا x كاين غير هنا، 3 هنا، وهنا كاين 27. الوغ 21 سي كوا؟ 21 عندها علاقه مع 3، دونك 21 سي 3 فوا 7. Donc, on a bien 3. À 3x plus 7 fois 3. Donc, on va un facteur commun, 3. Donc, est égal à 3 facteurs de x plus 7. Donc, il est factorisé. Factorisé, c'est-à-dire quoi? On n'a que le produit. Donc, c'est un produit d'un nombre avec une somme. Donc, il est factorisé. Alors là, je vous tiens. x4, y3. x4, y3, plus x2, y7. Alors, كما قلت أول حاجة غادي نشوف عندنا هنا دو تيرم، عندنا x y x y. alors مي لي بويسونس ديالهم فاري. هنا كاين x4، هنا x2، هنا y3، هنا y7. إذا كاين ان فاكتور كومان بيناتهم هو x2. x2 هنا، إذا حتى هنا عندنا x2، y3 هنا حتى هنا عندنا y3. دونك غنحاولو نكتبو هادي على شكل x2. دونك سي x2 au carré، x2 au carré هي x4، y3 بلس x2 ها هي غنبينو هنا، ها هي هاد y7 هي y3 فوا y4. y3 fois y4 هي y3 plus 4 هي y7. داكور، إذا نزيدو هادي نبينو x2 2 هي x2 fois x2 باش pour plus de clarté. y3 plus x2 y3 aussi y4. دونك احنا بينا x2 y3 ها هي x2 y3 x2 y3. Donc x2 y3 facteur شنو كيبقى لنا هنا x2 y3 كتبقى لنا x2 وهنا شنو كيبقى لنا y4. Donc il est factorisé. C'est le produit de deux facteurs. كاين x2 y3 وكاين une somme x2 y4. Donc هذه deuxième. شوفوا troisième x6 plus x4. Alors, on n'a que des x, mais les puissances ne sont pas les mêmes. Donc, on essaie de rendre aux mêmes puissances. On a x4, on a x6, donc x6, il y a x4 qui est multiplié par x2. Alors, x4 plus x2, multiplié par x2, il y a x à la puissance 4 plus 2. Plus x4. هاي هنا بان x4 x4. هذه نورمالمون x4 كي ملتيبلي باغ 1. الا بغينا نزيدو نوضحو، اذا x4 كي ملتيبلي باغ x2 بلس x4 كي ملتيبلي باغ 1. هي باش نبينو على اننا هنا عندنا 1 هنا عندنا x2. دونك سي x4 فاكتور دو x2 بلس 1. اذا الي فاكتوريزي. الا جينا نديفلوبيوها هي x4 فوا x2 هي هادي، و x4 فوا x2 فوا 1 هي x4. مزيان. داكور، نمشيو لا سويفونت. سويفونت كاين 16x3y 16x3y moins 8x2y2 est égal. دونك هنا عندنا x y هنا وهنا، هنا نورمالمون x2 هنا y هنا خصها تكون عندنا y2 هي y فوا y. هادي 16 هنا 8. إذا هادو سون دي فاكتور كومان.
لأن 16 هي 8 فوا 2. دونك غنبينو 8 فوا 2 ها هي. نبينو اكس 2 هنا ها هي فوا اكس هي اكس 3 y موان 8 عفوا هادي جات هنا صغيرة موان 8 اكس 2 موان 8 اكس 2 ها هي. شنو كيبقى لنا نبينو y ها هي ونزيدو y لأن y فوا y هي y 2. دونك شنو عندنا اون فاكتور عندنا 8 اكس 2 y 8 اكس 2 y ها هي 8 اكس 2 y. الوغ سي 8 اكس 2 y. شنو كيبقى لنا هنا في الاول 8 اكس 2 y كيبقى لنا 2 اكس. وهنا شنو كيبقى لنا 8 اكس 2 y كيبقى لنا y. داكور. اذا لو فاكتور كومان اللي عندهم 8 لان 16 هي 8 فوا 2. عندهم اكس او كاري لان هنا هذه اكس او كاري هي هذه اكس 3 هي اكس 2 فوا اكس. y هنا و y 2 هنا هي y فوا y. اذا ديكومبوزيناهم ولا ديكومبوزي باش نبينو لي فاكتور لو فاكتور كومان ونعزلو لو فاكتور كومان ديالهم. دونك 8 اكس 2 y فوا 2 اكس هي 16 اكس 3 y هي هادي 8 اكس 2 y هي 8 اكس 2 y 2 فوا y هي y 2. اذا كان ندير الفاكتوريزاسيون نعاود نفيريفي باش كنشوف واش نلقى هادشي الاول ديالي. داكور. نشوفو لا سويفونت هي 3 اكس فاكتور 3 اكس فاكتور دو اكس بلس 2. الاشاره هاد لي زيكزارسيس راهم من الكتاب هاد التمارين راهم كاينين في الكتاب. الا كنتو كتخدموا الكتاب راه تلقاو فيه هاد التمارين. الكتاب اللي عندي انا كنخدم فيه هو كوليكسيون إليبس. داكور. باش الا عندكم هاد الكتاب هذا بغيتو تخدموا التمارين هما هادو اللي كنقلهم من الكتاب. الوغ 3 اكس فوا فاكتور دو اكس بلس 2 موان 4 فاكتور دو اكس بلس 2. الوغ هنا مباشرة كيبان لي هاد اكس بلس 2 هو هذا كيتعاود هنا وهنا. دونك غادي نديرو اون فاكتور إيتاغال اكس بلس 2 فاكتور de 3x moins 4, tout simplement. هنا ما بقى لي ما نزيد. هو c'est un facteur, c'est un produit de deux sommes. Donc il est factorisé. D'accord. مسألة بسيطة. il suffit d'analyser l'expression اللي عندك. شوفها شنو فيها مشترك. alors دوك المشترك اللي فيها غنخرجو. Factorisation c'est très simple. La suivante. 5x carré moins 15x. 5x au carré moins 15x. هنا كذلك غناناليزي. كنشوف هنا 5x كتعاود هنا. الوغ هي هذه هي 5x كي ملتيبلي بار x نديكومبوزيها باش نبين هنا x نبينها هنا واخا. وهاد 15 نبينها هي 3 فوا 5 فوا اكس. مزيان. الوغ ها 5x هنا وهنا ها هي بينها. اذا ايتاغال 5x هادي لي اون فاكتور. شكون كيبقى لنا هنا كيبقى لنا هنا اكس وهنا كتبقى لنا موان 3. تري سامبل. اذا ها هو سي ان برودوي دو دو دون سوم بار ان نومبر الا بغينا نقولو 5x. لا سويفونت 4xy plus 3xy2. كذلك هنا عندنا x و y هما 4 ما كايناش ما عندهاش علاقة مع 3. دونك غنديرو x y نزيد نبينوها 4xy plus 3xy فوا y. y فوا y هي y au carré. دونك هنا عندهم x y اون فاكتور شنو كيبقى لنا هنا 4 وهنا كتبقى لنا 3 زيكغيك. سي تري سامبل. لا سويفونت. الوغ x فاكتور دو x بلس 3 بلس x بلس 3. دونك شكون اللي كيتعاودنا هنا هادي x بلس 3 ها هي هنا.
x plus 3 هنا و x plus إلا بغيت ندير لها هادي اونتر بارونتيز نديرها باش تبان لي مزيان. هادي هي هادي دونك هادي فوا x وهادي فوا 1 إذن هي x plus 3 فاكتور هنا x وهنا 1 مزيان. إلا جينا نديفلوبيوها هي x فوا x plus 3 بلس x plus 3 فوا 1 هي x plus 3 مزيان. الوغ هادي دون بار هاد التمرين هاد لي زيكسبريسيون الاولى فيهم x و y. الوغ غنشوفو واحد لي تيب ديال غير الارقام غير لي نيميرو يعني غير لي نومبر. الوغ لا سويفونت هي هادي فيها غير لي نومبر. كاين 3 راسين دو 7 بلس 1 فاكتور de 2 racines de 7, racine de 7, moins 1, plus 3 racines de 7, plus 1, facteur de 3 racines de 7 plus 2. Donc là, il suffit de voir le terme qui est تعاود. Le terme qui se répète. Alors, on a 3 racines de 7 plus 1, on a 3 racines de 7 plus 1. هادي وهادو مختلفين. Donc, en facteur, 3 racines de 7 plus 1, facteur. De quoi? هنا كيبقى لنا 2 racines de 7 moins 1, ها هي, plus 3 racines de 7 plus 2. دونك هادي غنكالكوليها تري سامبل. نحيد لي بارونتيز ونكالكوليو داكشي. est égal toujours 3 racines de 7 plus 1 qui multiplié 2 racines de 7 plus 3 racines de 7. غنحل هاد لي بارونتيز ما كيتغير والو لان ما عندناش هنا ان سين موان. دونك 2 plus 3 ça donne 5 racines de 7. فهمتو هادي 2 racines de 7 plus 3 racines de 7 بحال اللي كندير هي راسين دو 7 اون فاكتور دو 2 بلس 3 ياك هادي بسيطه. دونك كتبقى لنا موان 1 بلس 2 هي 2 موان 1 هي 1 مزيان. دونك il est factorisé 3 racines de 7 plus 1 facteur de 5 racines de 7 plus 1. Donc, il est en facteur. ربما نزيد نكالكوليها ما نلقاش en facteur ما نلقاش ان برودوي. دونك محقين نخليها بحال هاد الشكل هكا. دونك هادي il est factorisé. نكالكوليوها نشوفو واش غتعطينا. ما كاين باس نديرو هنا في هاد الواقع هادي نزيدو نكملو ليها. الوغ هي غتعطينا 3 راسين دو 7 فوا 5 راسين دو 7 هي 15 fois 7 لأن racine de 7 fois racine de 7 هي 7 3 fois 5 هي 15 plus 3 racines de 7 fois 1 هي 3 racines de 7 plus 5 racines de 7 plus 1 voilà ما تعطيناش un facteur. هادي 15 fois 7 ça donne 50 105 je pense 70 ou 35 هي 105 plus 1 هي 106 plus 8 racines de 7 donc ما عطاتناش ان فاكتور. دونك غنخليوها على هاد الشكل هكا. هادي اللي فاكتوريزي ياك. نشوفو لا سويفونت بحال هادي ولكن فيها اكس فيها واحد اكس ما عندها غرض يكون فيها اللي بغا. المهم نشوفو لي فاكتور اللي كيتعاود. دونك شنو هي اكس racine de 3 moins 2 facteur de 5 racines de 11 moins racine de 2 moins x racine de 3 moins 2 هناك هذه كتعاود facteur de 3 racines de 11 3 racines de 11 plus 2 racines de 2 3 racines de 11 plus 2 racines de 2 هذه نبينها مزيان 3 racines de 11 plus 2 racines de 2
هذه هي هذه عاودت انا ما بينش مزيان. الوغ هنا غنشوف لو فاكتور كومان اللي كيتعاود اكس راسين دو 3 موان 2 كتعاود هنا وهنا، هي اكس راسين دو 3 موان 2. فوالا فاكتور دو 5 راسين دو 11. ستيلو مبقاش خدام مزيان، نسالي بها التمرين ونحيدو. فوالا فاكتور دو سا موان، لان هادي موان هنا هاد موان لا غدير الدور ديالها موان كوا شنو غيبقى لنا 3 راسين دو 11 ياك بلوس 2 راسين دو 2. ايوا سالي معنا غير هاد التمرين الله يرضى عليك. دونك هي هادي اكس راسين دو 3 موان 2 فاكتور. ساليوها بالستيلو خويا حنا مالنا، ساليوها كاع بالاحمر، الزرق ما عنديش هنا. دونك هنا غتعطينا 5 راسين دو 11 موان راسين دو 2. الوغ في اتونسيون الموان هذا منين نحيد لي بارونتيز غيتشونجاو لي سين، موان 3 راسين دو 11 هاد بليس غتولي موان 2 راسين دو 2. et on calcule هادشي اللي entre crochet. إذن x racine de 3 moins 2 facteur de quoi 5 racine de 11 moins 3 racine de 11. إذن هي 5 moins 3 هي 2 racine de 11 moins racine de 2 moins 2 بحال لي moins 1 moins 2 هي moins 3 racine de 2 et on finit. إذن x racine de 3 moins 2 facteur de ça. Alors ملي نقول لك فاكتوريزاسيون الريزولتا فينال خصها تكون ان برودوي، ما نزيدوش شي حاجه هنا بليس كيك شوز ولا موان ولا نو. il faut le résultat final خصها تكون sous forme d'un produit fois ce terme fois ce terme. ما يكونش ان بليس هذه فاكتوريزي mettre en facteur. les facteurs هما les termes ديال ان برودوي. ملي كنقولوا ان برودوي 4 fois 5 هادوك ce sont des facteurs 4 et 5 ce sont des facteurs. مزيان بحال الزائد كنقولوا بالعربيه الحد، بالفرنسيه العامل. في ملتيبليي يعني في الضرب كنقولوا عامل هو فاكتور، وفي لاديسيون ولا في الجمع كنقولوا حدي الجمع هما لي تيرم. داكور. اذا قلنا فاكتوريزاسيون خصنا نلقاو في التالي ان برودوي دو 2 فاكتور ولا 3 فاكتور ولا نيمبورت كوا. يلا نكتفيو بهذا التمرين هذا الى الحصه القادمه ان شاء الله.